تئی چادر و چار دیوال ءَ چہ ہبر گوستا، نی تئی انجگی دست جتا، بلے مئے قائد مولانا ہدایت الرحمان ہر وقت ءَ ہمے پڑا میدان ءَ، ہمے مظلومانی ساتھ ءَ و ہنگا واجہ پروپیگنڈا کنگا آیاں۔ بلے مرچی ما آہاں گوشگ لوٹیں و قوما ہم گوشگ لوٹیں کہ شما گندگا ئے کہ حق دو تحریک ءِ مردم چاہے تربت بہ بی، کیچ، ہر جاہ یا احتجاج کنگ ءَ۔ مرچی مئے مات و گوہار لوگانی توکا شپ ءِ نیما چو دز و ڈونگا آیگ و کشگ و برگا انت۔ آیا بلوچ واسطہ یہ منی ہیالا شرمی ہبرے۔ نی بلوچ پاد بے اور بلوچ تقریباً سرپد بیتا۔ پرچے کہ ظلما ہو انتہا بیتا، حد بیتا۔ مرچی انگہ واجہ وپتگاں یا اسمبلی ءِ توکا نشتگاں و بان بلڈنگ ءِ توکا وپتگاں تو دروگ و سودا جنگا آیاں۔ ہمیشہ بلوچ ءِ سودا شاں جتا، ایشاں پہ بلوچ ءَ ہچ نہ کتا۔ کشکا شما قوم پرست نعرہ جتا، قوم دوستی نعرہ جتا، منی واجہ مرچی شمئے و شمئے درستانی دیما ایں۔ اے چیزاں ما شما درست سرپد ایں۔ بلے مولانا ہدایت الرحمان ہمیشہ ظالم ءِ خلاف روڈانی سرا در اتکا۔ چم ملائیں دیم آئی گون ہبر کنگے۔ شما دیتا ساریا کہ ادا ما گوادر روگ واسطہ چکا ذلیل بیتگے، چکا تکلیف بیتگے۔ مرچی ہمیشی ءِ بدولت ءَ ما پہ عزت ءَ ترگا ایں۔ منی واجہ، یکجا بہ بئے اور ہمے مرد ءِ دستا مضبوط بکنے، پرچے درم ما دیتا پہ وتا ہچی نیست، درست لاپ شوہاز۔ شما گندگا ئے درست اے چیزا سرپد ئے۔ بہرحال من زیادہ گپ ٹائم نہ زیراں، منتوار شمئے۔ منتوار، چیئرمین علوی صاحب۔ انچو کہ ما شمارا معلوم ہے، بلوچ معاشرہ ءِ توکا جنی آدم ءَ را ہما عزت، ہما مقام ہستے کہ وہدے دو قبیلہ جنگ کنگا بہ بی، اور ہور چکائی بہ بی، کشکائی بہ بی، وہدے جنگ دورانا اگر جنی آدمی بگزری، وتی سریگا را ٹال بکنتے ہمے دشمن دیما، تو ہما دشمن ہستے وتی ہتھیاراں دور کنتے، ہستے جنگا ختم کنتے۔ انچی مقامے جنی آدما را بلوچ معاشرہ توکا ہستے۔ اور ما شما سرپدیں بلوچ خواتین وہدے وتی گدا شودا تو ہما پشکے سرا یا شلوار وہدے کہ تاپا دیا تو آئی سرا سریگے پر دیا کہ آئی را بھی ہستے غیر محرم چم ملگا چم مکبنتے۔ تو مرچی انچو کہ چیئرمین اللہ بخش گوشگا کہ آپ سر گوستا، مرچی جنی آدم بلوچ خواتین لوگا چست کنگ بیگے۔ وہدے مرچی کہ ما آگاہ نہ بیں تو ما کدی کا آگاہ بیں؟ گپان دیما برگ واسطہ ما سربندن حق دو تحریک صدر رفیق خیال صاحب را درخواست کنگ بیتے۔ رفیق خیال صاحب۔